Bonsoir tout le monde. Alors nous allons commencer cette conférence de presse officielle d'après-match qui a opposé donc le Chaleur de Belfort à l'Étoile sportive de Tunis. Est-ce que le score reflète la physionomie de la partie? Good evening. I think the first half time we played very well. You know, it's the big mess team. And when you score about 1 minute in the game, the game open for us. It's not easy. It's not very difficult when you receive goal in the first 1 minute, 2 minute, and you have to open the your strategy. You have to lose the concentration. But I think it's good. Second half time, you manage. With the game, you try to use the space they open because they change the system. They play three defenders and push four players. They play three, four. They push all the team in the back. And I hope it's most important we qualify. ولما سجلنا الهدف الاول غير كل شيء. اضطر الفريق المنافس فتح المساحات ولعب الامام. الشوط الثاني اردنا تسيير اللقاء. من الجيد اننا فزنا وتمكنا من التاهل الى الدور المقبل. It's not easy competition when you play outside, especially when you play outside, you have to take more focus, take more attention. But our team is not one team. It's a velocidad, you know, it's different team. And you can do very well during the season. Sure, you can go far away. Because the players, they have a lot of focus. They want win. And you have now that part of the competition. And you have to prepare our player mentality for the rest of the competition. هناك فرق جيدة في هذه المنافسة. الأمر ليس سهلا خاصة لما تلعب خارج ميدانك. إنه ليس أي فريق. إنه فريق شباب الوزدان. هناك إمكانية الذهاب بعيد في هذه المنافسة. اللاعبون يعني واعيين بالمسؤولية. لديهم الإرادة والشغف للفوز والقدوم يعني الذهاب بعيد. لكننا يجب علينا التحضير بكل جدية، تحضير نفسي وكل شيء. You know, for us, it's very important to qualify. You know, and that's our target. You did that, and for the next game, you try to get the first position. You play outside, like you play today. You play outside. Don't worry. Cannot change our style, because the players now they adapt our system, they adapt our idea, and you have to do the maximum to get the first position. الأهم لدينا هو التأهل. طبعاً كان أول التأهل هو أول الأهداف. لكن المقابلة الآن سنذهب إلى تونس إن شاء الله من أجل الفوز والظفر بالمرتبة الأولى. ولكننا سن يعني عادة كم تأقلم شو تحديد هذه المقابلة؟ Well, cannot do it. If I draw the this what can I do this? I wait for the next. هذه كرة قدم لا ليس هناك يعني لدينا اختيار سننتظر ما هو المنافس المقبل لنا. You know, during the break, I talked to the players about the change, because you are prepare our team for that two situation. They play four full backs, and they play for three backs, the three defenders. You training in last 2 days for that two situation. The players exactly know when they change they have to do. And that's the thing you because they don't have a choice. You know, they have to come, they have to score, they have to draw, they have to score more goals. And it's difficult for the coach when you have this mission. It's very difficult. It's not easy. خلال الاستراحة تكلمت أنا مع اللاعبين تاعي وتحدثنا عن
ظروف المقابلة وإمكانية العودة تاع الفريق وتاع الفريق المنافس، ولكننا حضرنا أنفسنا في الاحتمالات خاصة بالتدريبات وتمكنا من الفوز. يعني الأمر كان صعب، يعني أي مدرب تعامل مع الوضع الطريقة. First, I tell them thank you for coming to support us. They give to the players good motivation, which is very important for us. And you know, you like you said, you're not thinking the title, you think in the game by game. And for us, it's very important. You cannot do, you cannot do before or after a game, you are win. No, you have to do the maximum on the all the games, you know, and in the local competition and the African competition. طبعا أود في البداية أن أشكر جماعية أتت اليوم وقدمت الدعم اللازم للاعبين. بالطبع لكننا نحن ننظر إلى كل لقاء على حدة بلا ما نتسرع في أخذ القرارات، ولدينا عدة لقاءات سواء في الدوري أو في البطولة الإفريقية، لكن نحضر بطريقة وكل لقاء على حدة. No, I think different. I think different. If you check our training, last training, there's a two nails broken in the training, you know? Everybody fight for the position, everybody do the best for play, and you have a very nice goalkeepers, two very nice goalkeepers. I can close my eyes and choose one. أمر مختلف بالنسبة لي. إذا لقد في حصة تدريب الأسبوع القادم، يعني كان إصابة لاعبين في الألف، لأن هناك منافسة شرسة بين اللاعبين، كلهم يقدموا يعني كل ما لديهم للضفر بمكان أساسية. هنا يعني لنا جيدين وحراس مرمى جيدين كذلك، يعني يمكن أن أضع علي وأختار واحد فيهم. أحب أقبل كل شيء، هني المنافسة فريق المزيد وهني المدرب بتاعهم في الحالة اللي فينيتيفيز وأنا خرجت بشار جديد وفتش دين وما هو وقرام كلاب كيف باريس سان جيرمان ونيمار وميسي ومبابي خرج من شوف لي دونك سي با لا فان دو موند ناخذ نفس الدور واحنا ونحاول ان شاء الله ليتوال ترجع ليتوال اللي تنافس على كل الالقاب يعني بجديه. انا بطبيعه الحال شباب لوزان شفتوا جماعه عندها نيفو كبير يلعبوا بالكدا، لكن بطبيعة الحال كتونسي نتمنى ديما باش نكون فريق تونسي هو يفوز بمرحلة الأبطال. وطني حاضر النخاع ونتمنى أن الفرق التونسية هي تفوز بالكأس هذايا بطبيعة الحال، لأنو حنا تراجي غاديين نتمنى منهم باش يمثلوا تونس على التأثير ويكونوا الفائزين بهذه الكأس، على خاطر الكأس هذايا ترجع لتونس الكل. والله شنو نقول لك، حنا الآن كل واحد يعرف خاصة جماهير النجم الساحلية كيف تعرفوا أن عندنا العديد من المصابين. أنا نجم نقول لك في قلب الدفاع، وعندنا حبة في قلب الدفاع، عندنا 7 جوالات اللي يلعبوا كقلب دفاع مصابين. شفنا هذوما، يلزمنا نبدلوا الكرة نتاعنا، يلزمنا نلعبوا كرة أسرع، يلزمنا نحاولوا نديروا الدوري في أقرب وقت ممكن. بالنسبة ليوسف نهنيه، يستحق باش يكون المنتخب الجزائري، وانا نعرف زميلي بالماضي وقت اللي استدعى لاعب استدعاهوش على وانه ناس ملاح ولا ناس طيب، انما يستدعى لاعب اللي عنده امكانيات كبيره. هذا شرف لينا نجم بلاد الساحلي باش يكون عندنا زوز لاعبين من المنتخب الجزائري. لا انا ما شفتوش وقت اللي خرج، انا بطبيعه الحال لاعب وقت يتم تغييره بعد نصف ساعه باش يكون غالب، لكن انا ديما نقول ونعاود وانا الملاعب هي لازم يعرف انه عنده مهمه لازم يكون بها في الملعب، وقت اللي ما يكونش بها في الملعب يعني يكون التغيير بتاعه هي اول حاجه. لا يعني كي تشوف مثلا في السنوات الاخيره نجم نقول لك الفرق التونسيه ليتوال والاسياسيس والاسبيرونس، تلقى الوداد والرجاء، تلقى الزمالك والاهلي،
مش فرق جزائري. انا وليت فرق جزائري وسط الدمي فينا الاول الاربعه الاخراني. دونك احنا التوانسه الحمد لله غادي نفوز بهم وغادي نمشيو فينا. اللي تسالني بسؤال اسال انت نفسك قول على الجزائريين عندهم اربع خمس سنين ما وصلوش الدمي فينا. الدمي فينا محطوط ريزيرف بين الزمالك والاهلي والتراجي والوداد والرجاء والنجم. هذوما الفرق اللي قاعدين مساعدين. اليوم المزدان موجوده في اللانكارت فينا. نتمنى لهم حظ سعيد لكن كما قلت لك ان شاء الله البطوله بات في تونس. يصيروا جو باسير سو التيران ونا غراند ادفيسير كي سابيل بلوزدان. إيزون وي بوان الميريت داتر لو بومي اوغانيزين. نو انا دي جوار انا بوكو دي جوار كي سون بليسي. ليتوال سي با ليتوال دي لاني دانيير سي نورمال دون فوتبول. Des grands clubs comme Barcelone et comme Paris Saint-Germain, ils éprouvent quelquefois des grands problèmes. Il y a une saison, deux, trois saisons qui sont bien, mais quelquefois, ça ne marche pas. Pour le moment, nous, on va la concentration pour le championnat et on va peut-être on se trouve l'année prochaine. Alhamdoulilah, le modèle de tous ces jours, là, je me colle comme une colle tawara. مدرب تونس المدرب رقم واحد في ليبيا. نملك ما يقارب 13 مدرب في ليبيا. نملك ما يقارب 6-7 مدربين في الجزائر. نملك يمكن 13-14 مدرب في القسم الأول في السعودية. المدربين التونسي نجموا يرانيو القسم الممتاز عبد الرزاق الشابي. لكن في هذه الحال بما أن الإجازة لوبرو هي اللي معناش في تونس. لكن أنا نجم نقول لك أكثر من فرق. وأن المدرب التونسي اليوم موجود في كل مكان وبيت بحط حائل شرف لي في يوم من الأيام باش نكون نخدم في الجزائر. يعني الجزائر بلادنا شرف لي نخدم في المغرب شرف لي نخدم في مصر ولكن ديما نحدد أن يكون نخدم في بلادي. الجزائريين جاوا تونس معهم دوليين كي دخلوا البطولة التونسية تحسن مستواهم. تعرف بوجناح كيفاش ولا في تونس؟ تعرف البلايلي كيفاش ولا في تونس؟ في كان يعرف يلعب برا جابهم جابهم يلعب برا. نعم اما ما كانوش لاعبين دولي كانوا راحوا صغار بنجاح ولا دولي ولا دولي لكن لكن نقول لك حاجه نقول لك حاجه بنجاح كان دولي هنا اي لكن نقول لك حاجه الحاجه اللي باهيه شنو هو الحاجه اللي باهيه وانا عندنا برشا لاعبين جزائريين اللي يحسوا بروحهم ما يبقوش عندهم في البلاد.